گزشتہ چیزے روچاں چہ ساری ڈاکٹر صبیحہ صاحبہ یک گپے جتا بوتگ ات۔ خیر، آئی گپے پدا معذرت لوٹتا، گپے جند ختم، کول اردو والانی رات گئی بات گئی۔ پدا ما ہمیشرا یک بتلے جوڑ کتا کہ شپ شو گپ شو، شپ کہ شو گپ شو۔ نوں ما موضوع سرا روگ نہ لوٹیں، من نہ کہ ڈاکٹر صبیحہ را یا آئی گپے سرا چیزے گوشیں نہ، لیکن فقط یک عرضے مرچی من کنگ لوٹیں، آ ایشیں کہ خیر، سبقت لسانی بہ بی یا جذبات توکا، ایموشنل، یک انسان دوران بیان ناسمجھی توکا، غلط فہمی توکا، یا کجام بھی وڑیا اگر یک لفظے استعمال کنت کہ آئی چہ اسلام و دین ہما جو اصول متصادم بنت، تو یقیناً کہ علماء کرام پدا اے بارہ ضرور مردم را آگاہی دیاں یا گوشنت کہ اے غلط بوتا۔ تو اگر آ مردم زاں من غلط کتا، آ کہ منی مطلب اشیں کہ وتی ہما توبہ یا کہ وتی ہما لفظاں واپس زوری، تو انشاءاللہ اللہ پاک قرآن توکا فرمائنی، توبہ قبول کنوک من اوں، منا چہ علاوہ دگہ کئے کہ توبہ قبول بکن۔ اللہ کہ بندان وتی توبہ قبول کا، گپ جند ختم بیت، بس خلاص۔ لیکن ڈاکٹر صاحبہ چہ صرف ہمے یکیں ریکویسٹ بوتا کہ تو وقتی کہ اسلام اصول ہیں، السر بالسر والعلانیہ بالعلانیہ، تو کہ علانیہ طور پر ویڈیو توکا اے گپ جتا کہ مئے بلوچ قوم ہما قربانی داتگ انت کہ پیغمبراں چہ زیادہ قربانی داتا، ظاہر ہے اے گپ چٹ یعنی کہ اسلام گوں متصادم انت۔ سمجھتے نا؟ دگہ تاویل کشگ ء ہچ گپ نہ، باز تاویل کشی پیغمبراں چی مراد، مطلب اشیں کہ پیغام رسان وغیرہ، نا، نا، یک جملہ کہ مشہور و معروف ہیں تو یک چیزی واسطہ استعمال ہے، بس خلاص، گڑا آ جملہ ہمودے واسطہ استعمال بیت۔ تو باید ہے کہ ویڈیو ذریعہ چی یقین بکن، اگر ڈاکٹر صاحبہ پریس کانفرنس کتیں یا ویڈیو کتیں، یقیناً چچو مخلوقاتانی دلے توکا یک بلائیں مزیدیں محبتی پترتگ ات۔ تو اے شریں چیزاں، من تواضع للہ رفعہ اللہ۔ اللہ کرا اگر بلندی لوٹے گڑا تواضع۔ بقول شیخ سعدی رحمت اللہ علیہ، تواضع ز گردن فروزان نکوست، تواضع ز گردن فروزان نکوست، گداگر تواضع کند خوی اوست۔ بلائیں بلائیں مردم، مشہوریں مردم اگر تواضع کنت، گڑا ای آئی بلائیں خوبی۔ یک فقیری درتہ پچی کہ چارا ویلیو نی، اگر آ تواضع کن، آ تواضع نہ کنت کہ چی بکن؟ تواضع چی بغیر آ دگہ راہ نیست۔ تو انو بچار بلوچ یکجہتی یک پوری ورلڈ توکا مشہور ہے۔ تو آئی ہر چیز کہ ممبران یقیناً آ بھی مشہور ہے۔ یک چیزے تو مشہور ہے، تی ہما مطلب اشیں کہ افراد مشہور با، چیز مشہور۔ تو یعنی یک بلائیں نامی۔ تو باید ہے کہ سر عام ویڈیو کتیں بھئی ما مطلب اشیں کہ جذبات توکا یا کجام وڑیا برحال مئی گپ جتو۔ تو اش توکا ہچ سمجھتے نا، لٹ بھی نہ پرشتگا، مار بھی مرتگا، تو ای عقل مندی۔ بلے خیر آئی کہ تحریر لکھتا قابل قبول ہے۔ و ما عرض کیں درسیں مسلمان چی، وتی درسیں دوستاں چی، خدا را ای نو مسئلہ جندا چمدا چی ڈینٹ کنت، خلاص کنت۔ بس خلاص بوت، بس رات گئی، بات گئی، تحریری طور پر گوشت، بس خلاص۔ تو بہرحال مروچی جو ما موضوع سرا گپ جنگ لوٹیں، آ ڈاکٹر صبیحہ چی پد رندا جو بازیناں وتارا پیش داشت۔ انو یاد بدار، منی موضوع ڈاکٹر صبیحہ چی خلاص بوت۔ ہما کہ رندا پدا وتارا پیش داشت، علماءانی شانا گستاخی، چونیں زاہ و بد، چونیں عجیب و غریب، چونیں الزامات۔ توبہ نعوذ باللہ، یقین کا ما برال عبرت گت۔ ای وڑ انسان کا ما نلوٹی ما کسی نام بگری، اشی چو گو، آئی چو گو، آئی چو گو۔ ظاہر ہے ما سوشل میڈیا توکا مکرا درست سر مت۔ تو ای باز غلط ای وڑ کنگ، سمجھتے نا؟ ای وڑ کنگ بالکل غلط انت۔ مطلب اشی کہ اگر تو وتی ہما ضد ظاہر ہے کہ ہما وتی نشاندہی کت کہ تی توکا چچو علمانی بغض است۔ اور یکے ءَ باقاعدہ گوشتا کہ یہ علماء، یہ تحریک بلوچانی یکجہتی خلاف ایں، اشانا موقع ملتا۔ افسوس صد افسوس۔ انا للہ و انا الیہ راجعون۔ کجام عالم؟ ما آج تک ہمینچو عالمانی گروپ ءَ گون اوں، قسم خدا یکے بھی شمے خلاف ءَ یک گپے نہ جن کہ من بگوشیں کہ پلان عالم بلوچ یکجہتی خلاف ایں، سوال پیداک نہ بیت۔ نوں اگر عالمان ترا منع کتا کہ بلوچ راج یکجہتی ءِ سوگند مہ ورے، وتی شہید پسگانی سوگند مہ ورت، اے دروغ غیر اللہ آں، اے مخلوق آں، اللہ و اللہ رسول ءَ منع کتا، گڑا اے بزاں تئی نہ مطلب شیں گوں تو ضد ءِ گپے۔ اے و عجیبیں، یعنی کہ تئی گڑا فلسفہ۔ تو اگر غلطی کنے اسلامی لیول ءِ توکا، غلطی مطلب اشیں کہ واضح بہ بی، تو اللہ ءِ سوگند ءَ بور، اللہ ءِ قسم ءَ بور، یا کہ تو پیغمبر ءِ بارہ ءَ اے گپ مطلب بوتگ ات، اگر علماء نشاندہی کت تو ایشی مطلب علماء بلوچ یکجہتی ءِ خلاف بوت۔ علماء وشاں کہ مطلب اشیں کہ بلوچ اتفاق بہ بنت، بلوچ اتفاق بہ بنت، اے غلطیں الزام ءَ مجنت۔ سورہ رحمان ءِ توکا انچو فبأي آلاء ربكما تكذبان نیست۔ اے سجیں مدرسہ مطلب پاکستان ءِ فوجا ملانا بس دات۔ خدا ءِ قسم یک کلدارے نہ مدرسہ نہ مسیتانی بندگا اے پاکستان ءَ دات۔ اے درو ہمے مخیر حضرات معاونین انت۔ سمجھتے نا؟ اگر تو بزانتی کہ پاکستان مدرسہ و خرچ کا، قسم خدا ءِ تو ملاہانا ہچبر وار نہ داتگ ات۔ وت تو مدرسہ پچ کتگ ات، تو ملا داشتگ ات، تو چارتگ ات پہ منی واسطہ لکی دو لکی بچیت۔ تو ملانا وار داتگ ات، سوال پیداک نہ بیت۔ ہچبر نہ بوتیں گپے۔ تو زانے کہ ادا ہچ نہ رسی، پمیشا تو اشی توکا دست مان نہ کنگا ئے۔ ورنہ ای ہما دور ظالمیں، بزانا مارا 10,000 بچت تو بھی ترا یلہ نہ دینت۔ دست مان کنو۔ تو بہرحال عزیزان گرامی، آمدم بر سر مطلب ما۔ موتی موضوع سرا آہگ لوٹی۔ تو موضوع سر اشیں کہ ای قصہ خیر ختم بوت۔